مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. اهو ريوس ڪنجوس ڪنهن کي چانهه ئي ڪونه پياري ٽي لک ڏئي عزت وتئين ۽ مون وٽ ڏوڪڙ هجن ها نه ته مان انهي عيدن کي ڏئي عزت نه وٺان ها سو به ڊيزل تي گهٻرا نه. ولو سان ڳل ڪندي هيس نه ته منهنجا اتي جو اتي ويچارو پورا ڪندو هيو ۽ توسان ڳل ڪيان ٿي ته جهنگلي جانور جهڙو ٻوٿ ٿيو ٿو وڃئي. چري منهنجي شڪل جو سسٽم اهڙو ٺهيل آ باقي منهنجو اندر صفا شيشي وانگر صاف اٿئي. انهيء کي چوندا آهن لوٽي کان ٻگهڙو ڳرو، معنيٰ تون مون کان ڳرو ٿي وئين. معنيٰ ته تون پاڻ کي لوٽو ٿو سمجهين نه. اڙي هاڻي گهڻي بڪواس بند ڪر، هتان نڪرڻ جي ڪر، مان به هتان نڪران ٿو. ائين نه جو انڌي صوبيدار جي سڄي آڪ هتي اچي ڪڙڪي. چاچي ريوس کي ڇا آهي، هو ته پنهنجي مائيء سان چون چون ويٺو ڪري. جيڪو عيسيٰ ته چويس ٿي، سمجهي به ڪونه ٿو، ته به چئي ٿو ها ها، ها ها. اما، منهنجو مطلب آ ته پهريان ولوء کي وٺندا ته ڪوڙو ۽ الو به پري ڪونه هئا. بابل ولوء کي خبر آ، جيڪڏهن مان پوليس جي هٿ اچي ويس نه ته مون کي ڦل فرائي ڪندا، ڪڍندا منهنجي بندوق مان ٺڪا. او سر به پئي صدقو ڪيومانس، پر انهيء وياج جي مرض ۾ ڦاسي ويو. سريلي، منهنجي دادو جيتري دل ۾ سڪرنڊ جهڙي سڪ ماپ ئي ڪانه پئي. جي مون کي پر هجن ها نه، اڏري ڦاني او منهنجو مقصد توڏي اچان. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.